ان ڪني رن موهه جي بيعزتي ڪئي آهي. موهه توکي دانهن ڏني، توهه داد ڪجاڙي لاء ڪين ڪيو؟ اي آئون ته اوهان ٻنهي مان اچي ڦاٿو آهيان. دل چوي ٿي ته بندوق کڻي ٺوڪيانء. اي موهه جو ڏوهه آهي ته چئو نه. ۽ موهه تي ڏوهه ثابت ڪري ته پوء ڀلي بندوق مون تي ٺڪ ٺڪ ڪري. چڱو مون کي سڻاء، هن تو کي ڪڄاڙو ڪيو آهي؟ اي چنيسر، چنيسر، اي تو منهنجي ڳالهه کي سمجهين ئي ڪين ٿو. اي هي رن 13 تپيداريون ڦٽائي چوڏهين منجهه آئي آهي. مومل، ڳجهار تنهن منجهه ڪڄاڙي لاء ٿي ڳالهائين؟ اي موسي، سڌي ڳالهه ڪندي ڪر. اي آئون چوين ٿي، ان رن کي گهر منجهان ڪڍ. هيء پاڻ لاء چڱي ڪينهي. مومل، او صفا ڪا وائڙي آهي ڪا؟ اي هاڻي هن ڳالهه کي کڻي سڏ. اکر اکر ڪري توکي ڪين ٿي سڻايان. اي ڏاهي ماڻهوء لاء هيڪو اشارو ئي گهڻو ئي آهي. مومل، تو ته مون کي وري ڳڻتين منجهه وجهي ڇڏيو. اي هاڻ آئون ڪڄاڙو ڪيان؟ اي ڪين ڪا ڪجهه سوچ سوچ. چڱو، پهريان مون کي پاڻي پيار، پوء ڏسون ٿا. اي گهڻي ٿي اچين پاڻي. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.